ناظرين هتي اهم خبر شامل ڪنداسين، وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو اهم اجلاس طلب ڪري ورتو آهي، ذريعن موجب وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو خصوصي اجلاس اڄ رات 9 لڳي طلب ڪري ورتو آهي، اجلاس ۾ اهم فيصلا ٿيڻ جا امڪان ظاهر ڪيا ويا آهن. اها بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪيون پيا، وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو اهم اجلاس طلب ڪري ورتو آهي، ذريعن موجب وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو خصوصي اجلاس اڄ رات 9 لڳي طلب ڪري ورتو آهي، اجلاس ۾ اهم فيصلا ٿيڻ جو امڪان ظاهر ڪيو پيو وڃي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو اهم اجلاس طلب ڪري ورتو آهي. ذريعن موجب وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو خصوصي اجلاس اڄ رات 9 وڳي طلب ڪيو آهي. اهم اجلاس ۾ اهم فيصلا ٿيڻ جو امڪان ظاهر ڪيو ويو آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو اهم اجلاس طلب ڪري ورتو آهي، ذريعن موجب وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو خصوصي اجلاس اڄ رات 9 لڳي طلب ڪري ورتو آهي. اجلاس ۾ اهم فيصلا ٿيڻ جو امڪان ظاهر ڪيو پيو وڃي. وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو اهم اجلاس طلب ڪري ورتو آهي. ذريعن موجب وزيراعظم عمران خان وفاقي ڪابينا جو خصوصي اجلاس اڄ رات 9 لڳي طلب ڪيو آهي. ان حوالي سان اپڊيٽ معلوم ڪنداسين. اسلام آباد مان اسان سان ٽيليفون لائين تي موجود آهي نذير چارڻ. جي نذير آگاهه ڪجو وفاقي ڪابينا جو اهم اجلاس اڄ طلب ڪيو ويو آهي. جي بلڪل وفاقي ڪابينا جو اهم اجلاس وزيراعظم عمران خان اڄ رات 9 وڳي طلب ڪري ورتو آهي جڏهن ته قومي اسيمبلي جو ٻئي طرف اجلاس هلي رهيو آهي جيڪڏهن ان ۾ عدم اعتماد جي تحريڪ وفاقي ڪابينا جي اجلاس کان پهرين پيش ڪئي وڃي ٿي ۽ ان ۾ ووٽنگ ڪئي وڃي ٿي ته پوء وفاقي ڪابينا جي اجلاس جي اها اهميت نه رهندي ۽ پر اڄ جيڪو آهي سو وزيراعظم عمران خان جيڪو وفاقي ڪابينا جو اجلاس طلب ڪيو آهي ان ۾ وفاقي وزيرن جو اهو چوڻ هو ته اڄ جيڪو هينئر رات 9 وڳي جيڪو اهم هنگامي طور تي اجلاس طلب ڪيو آهي اهو لڳي ائين رهيو آهي ته اهو آخري ئي وفاقي ڪابينا جو اجلاس هوندو ۽ ان اجلاس ۾ جيڪي خاص طور تي سپريم ڪورٽ جي طرفان جيڪو فيصلو آيو آهي ان تي جيڪو آهي سو حڪومت طرفان ان ڳالهه جو امڪان ڏيکاريو پيو وڃي ۽ فيصلو ڪيو آهي ته جيڪو آهي سو عدالت ۾ حڪومت طرفان نظر ثاني جيڪو سپريم ڪورٽ جو فيصلو آهي ان ۾ فيصلي جي خلاف نظر ثاني اپيل جيڪو آهي سو حڪومت طرفان داخل ڪئي ويندي ان سان گڏو گڏ جيڪو اڄ وفاقي ڪابينا اجلاس ۾ جيڪو اهم فيصلا ڪيا ويندا ان ۾ جيڪي اڄ وزيراعظم جي خلاف جيڪي عدم اعتماد جي تحريڪ جيڪي پيش ڪئي ويندي ان کان پوء جي حڪمت عملي ڪهڙي هوندي هجڻ گهرجي ۽ ان کان پوء ڪهڙي صورتحال هوندي ان تي به جيڪو آهي سو اڄ وفاقي ڪابينا جي اجلاس ۾ اهم فيصلي ڪرڻ جو امڪان آهي. ان سان گڏوگڏ جيڪو وزيراعظم گذريل رات جيڪو قوم کي خطاب ڪيو هو ۽ هڪ دفعو ٻيهر جيڪو آهي سو جيڪي احتجاج جي ڪال عوام کي ڏني آهي آچر جي ڏينهن سڀاڻي ان حوالي سان به وفاقي ڪابينا جي اجلاس ۾ اهم جيڪو آهي سو فيصلي ڪرڻ جا امڪان آهن ته اهو احتجاج ڪهڙي ليول جو هجڻ گهرجي ۽ ڪهڙي سطح تائين هجڻ گهرجي ۽ ڪيتري جو ان جو دائرو ڪيترو وسيع ڪيو وڃجي يا جيڪو آهي سو رمضان کان پوء جيڪو آهي سو تحريڪ هلائي وڃي. پر حڪومت طرفان جيڪو اڄ وفاقي ڪابينا اجلاس طلب ڪيو ويو آهي هڪ طرف ته ٻئي طرف قومي اسيمبلي ۾ به جيڪو آهي سو اجلاس هن وقت به جاري آهي ۽ جيڪو آهي سو ان ڳالهه جو اپوزيشن طرفان اهو مطالبو ڪيو ويو آهي ۽ اسپيڪر کي به جيڪو آهي سو اڳوڻي صدر آصف علي زرداري مخاطب ٿيندي چيو ته جيڪڏهن توهان عدالتي فيصلي تي عمل نه ڪيو ته پوء اسان سڀاڻي جيڪو آهي سو توهان جي خلاف به جيڪو آهي سو اسان عدالت ۾ وڃون ٿا جنهن بعد جيڪو آهي ته اسپيڪر اڳوڻي صدر آصف علي زرداري کي مخاطب ٿيندي چيو ته عدالت طرفان آصف علي زرداري صاحب جيڪو فيصلو آيو آهي ان تي منو من عمل ڪيو ويندو ۽ ڪنهن به صورت ۾ جيڪو آهي ان جي عدالتي فيصلي جي نهراسي نه ڪئي ويندي ۽ ان ئي سلسلي ۾ هڪ طرف قومي اسيمبلي اجلاس جاري آهي ته ٻئي طرف وزيراعظم به هنگامي طور تي اڄ رات 9 وڳي جيڪو وفاقي ڪابينا جو اجلاس آهي اهو طلب ڪري ورتو آهي. جي. اوهان جي مهرباني نذير چارڻ تفصيل ڏنا.